موتک چی یے؟ کسے کہ بیران بیت، آئی ءِ بیرانی ءَ پد رپتگیں مردم ءِ لوگ ءَ موتک ءُ مودگ بیت۔ موتک بلوچی عہدی شاعری ءِ تہراں چہ یک تہرے کہ ایشی ءَ عربی ءَ رثا، مرثا ءُ مرثیہ گوشنت۔ موتک ءِ مانا کسے ءِ بیرانی ءَ پد آئی ءِ توسیپ ءُ ستا کنگ یا پہ آئی ءَ گریوگ انت۔ چوناہا شاعری ءِ حساب ءَ بچارئے، گڑا موتک دو رنگیں بنت۔ یکے ہما شاعری کہ کربلا ءِ ویل ءِ پژدر ءَ نبیسگ بوتگاں ءُ دومی ہما شعر کہ کسے ءَ وتی دوستیں مردمے ءِ رپتن ءَ یا راجی ءُ ٹکے ءِ نامداریں مردمے ءِ بیرانی ءَ پد پر بستگ انت۔ بلوچی لبزانک ءَ نتا ءِ نام ءَ سیمک ءِ موتک، مہرک ءِ موتک، داد کریم ءِ موتک، ورنائی ءِ موتک ءُ پیری ءِ موتک سک نامدار انت۔ موتکی شاعری ءَ رپتگیں مردم ءِ ڈیل ءُ دروشم، آئی ءِ کتگیں کار، آئی ءِ مہروانی ءُ بہادری، آئی ءِ یات ءُ گیر بیان کنگ باں۔ چوش کہ اے موتکی لچہ انت۔ دل منی دوریں ترانگے کپتگ، دل منی درداں سوچنیں سپتگ، منا مشورین ءُ پاد مکن وابا، دل سبک گامیں نیمگے ملیت، بارت منا راہانی سرا جلیت، منا مشورین ءُ پاد مکن وابا۔ یا اے موتکی لچہ کہ مرتگ منی جانی لال گوہارانی، رامگیں توتی وش توارانی، دستکشیں ہمب ءُ گجگ ہنارانی، لسہیں ہاہو ملگزارانی، آ روچ کہ مہرک گوں دزگوہاران ات، نند ءُ نیادے ماں ہساران ات، گپ ءُ دیوان گوں دزگوہاران ات، دیمے چو نوک سجیں سگاران ات، آپے ماں زرنکشیں بلوران ات۔ بازیں موتک انچین انت کہ آ گوانزگی طفلانی رپتن ءَ پد گوشگ بوتگاں کہ آیانی رپتن پہ لوگ ءِ مردماں چنچو دردناک بوتگ۔ ہمے درد ءُ رنج ہم موتکی لچہاں درشانگ بوتگاں۔ گوانزگی طفلاں مات سہڑیناں، منی دل ءَ ہچ کس نہ سہڑینیت۔ ماس پرا چک ءَ، چک پرا ماسا، چو کپوتی کوکو ءَ کناں پاسا۔ موتک ءَ گیشتر مرگ ءِ پترا کار انت۔ چوناہا کسے ءِ رپتن ءَ پد جنیں آدم ہما رپتگیں مردم ءِ لوگ ءَ رونت ءُ موتک کاراں، بلے بازیں ہند ءُ دمگاں انچیں مردم بوتگ کہ آیانی کار ایوکا موتک آرگ بوتگ کہ آ مردمے ءِ رپتن ءَ پد شتگ ءُ پہ ہمائی ءَ موتکش آورتگ۔ بلوچی plate form YouTube channel.